Problème 8, page 21. Dans la figure ci-dessous, MA et ML sont les tangentes issues d'un point M au cercle C de centre O. Au cercle C de centre O. MA et ML, deux tangentes. Je vous jette MA et ML, deux tangentes. Issu d'un point extérieur au même cercle sont égaux. Donc MA égale ML. MA égale ML. Tilqaïen. Choix indicamen, sa fille propriété. Ligne de centre est un axe de la figure formant, est un axe de symétrie de la figure formant par le cercle et les deux tangentes. Et à la fois bisectrice des angles. بالسيكتريس لهيدا الاوند ولهيدا الاوند تبعت ولا مجرد بس ريتا لازم انتبه هيدول اثنين بروبريتي اجباري بدي استعملهم. عم ننتبه قبل ما كمل السؤال حطيته لكن شو قال لي هو؟ قال لي ام ا اي ام ال دو تانجونت سور لو سيركل سي. ام ا ام ال عند بوان كومون ام برا اكستيريور اوبسيرفي لا فيجور ام اكستيريور. Donc MA et ML deux tangentes issues d'un point extérieur au même cercle sont égaux. Hattak l'échara MA égale ML. D'autres propriétés quand même ma MO est un axe de symétrie ou makarheta la hattaita. MO est un axe de symétrie de la figure. Est un axe de symétrie de la figure formant par le cercle et les deux tangentes. Est un axe de symétrie de la figure formant par les deux cercles. Par le cercle et le de tangente est à la fois bisectrice des angles M et O et à la fois la carrière axe de symétrie joue quand même bisectrice ou quand même médiatrice de AL ou quand même médiatrice de AL دائما هيك الصوره بس شوف هالشكل لازم يكون عندي كل هيدا. Calculer les angles de la figure si A le milieu de SM. Calculez quoi? Les angles de la figure. Les angles de la figure. Si A milieu de SM. طيب. هسه كمان شوف في عندي بقى الصورة. ركزوا كتير منيح. ML تانجنت MA تانجنت. في إشارتين ما حطيتهم. ML تانجنت. Perpendiculaire au rayon. MA tangente. Perpendiculaire au rayon. Tamam? ML tangente de perpendiculaire au rayon. MA tangente perpendiculaire au rayon. Ça fait un des angles 90. Angle 90. Tilqaïa, les amis, on va faire un triangle rectangle. Quand on dit ça, triangle rectangle, bal basura. Ça fait un des triangle rectangle zir OAM. Triangle rectangle O as S. Triangle rectangle M L S. M L S le كبير. كمان بالبا triangle le كبير اللي اسمه M L S. في عندي A milieu de l'hypoténuse. A milieu de l'hypoténuse. L A médiane relative à l'hypoténuse. Vaut sa moitié. Chez les bisectrices. L A médiane relative à l'hypoténuse vaut sa moitié. Ça, je suis en train de heidi, ad heidi, ad heidi, ad heidi. Observez bien. طلعوا باللون الأزرق لحاله. هذا تريانجل لونه أزرق. A M L. شو صار نوعه؟ تريانجل إكيلاترال. تريانجل إكيلاترال. شو بيكون الأنجل بالبون؟ 60. معناتها شو صارت هيدي؟ 60. هيدي. 60 هي 60 طيب هيدي الانجل كلها 90 هيدي 60 شو بفضل هيدي 30 وهون كمان شو بفضل لها 30 هون شو في عندي 90 30 و 30 هيدي 60 هيدي قد ايه 30 معناتها هيدي قد ايه 60 معناتها هيدي قد ايه 120 تبعتوا كيف طلعت تلقائيا منها لحالها من اول ما حطيتها تريانجل ايكيلاترال شفتوها؟ طيب هلا هيدا الحكي حكيناه بدنا نكتبه كله سوا.
لكن بداية شو ابتديت؟ أول ما ابتديت ابتديت ام A إيجال ام L دو تانجونت إيسيو دان ميم بوان إكستيريور أو ميم سيركل سون تيجو صح. هيدي أول شيء ابتديت فيها. طبعا البيسكتريس ما استخدمتها، ليش بدي اكتبها؟ ما في داعي اكتبها. يعني الاكس دي سيمتري ام او ما استخدمتها، ما في داعي اكتبها. لو استخدمتها كنت كتبتها. بعد منا شو حكينا؟ عندي الكاتفانديس ام ال بيربوندكولير او ال ام ال بيربوندكولير او ال ام A هيدا التانجنت الثاني بيربوندكولير او A à cause de quoi? À cause de la tangente. شو طلع معي انا بعد منا شو حكيت عن تريانجل ام او ام تريانجل ريكتانج وعن الام ال او تريانجل ريكتانج ام ال اس تريانجل ريكتانج او اس تريانجل ريكتانج. حكيت انه موجود عندي تريانجل ريكتانج بس اشتغلت على واحد بس اللي هو ام ال اس تريانجل ريكتانج و ا مليو دو ليبوتينوز. ام ال اس او دون لو تريانجل ام ال اس اون ا هون ا كوز دو لا تانجونت هون بيربوندكولير. شو طلع معي دونك؟ ام ال اس اتان تريانجل ريكتانج. الباقي ما استعملتهم. دون لو تريانجل ريكتانجل ام ال اس اون ا ميليو دو ليبوتينوز ام اس ال ا ال ا ميديان ريلاتيف à l'hypoténuse. Donc LA vaut la moitié de l'hypoténuse MS. LA égale MA égale AS. صار عندي هون ام اي قال ام ال هيدي قد هيدي. هو بدهني يقول لي ا مليو دو ام اس هي قد هي. تبعه كثير منيح ا مليو دو ام اس ام اي قال ام اس. هون شو صار عندي؟ ا ام قال ام ال دو تانجونت. شو هسه كمان عندي؟ ال اي قال ام ا اكوز دو لا ميديان فو لا موتي دو ليبوتينوز. شو صار عندي جديد؟ MLA est un triangle équilatéral comme ayant trois côtés égaux. MLA est un triangle équilatéral comme ayant trois côtés égaux. مين اللي تروى كوتي ايجو؟ ال ام ايجال ال ا و ام ا ايجال ام ال. ام ا ايجال ام ال ايجال ال ا. دونك les angles de ام ال ا sont égaux est égal à 60 degrés. صح؟
ما تريد دم إكلاتيرا شو صار عندي عن سوسو هاي سوسو هاي سوسو بكتبون A M L إيجال M L A إيجال L A M إيجال سوسو دقري جبت أول أنجل لون أحمر هيدا أول أنجل هو بده إياه هيدا هلا جبته شو كان جايب M L S 90 دوغري لك صار عندي اثنين وين هيدي ام ال اس ات تريون ريكتانجل او اس او ال او ال دونك ام ال اس ايجال 90 دوغري هيدي الانجل جبناها شو ساندي عند ال M A O كمان 90 دوغري O A S كمان 90 دوغري شو بي عندي هيدي ال S اللي هون وهيدي ال L اللي هون وهيدي ال O اللي هون وهيدي ال O اللي هون يعني انا بدي اجيب ما اللي انا زدتهم زدت اللون الازرق انا شو بدي بدي بس اللون الاحمر لون قلت للون الاحمر طيب هيدا تريانجل كبير ال ام اس اتو تريانجل دومي اكيلاتيرال كوم ايون ان لون 90 و 60 دونك ايل ريست بور اس 30 دوغري بكتبها ام ال اس اتو تريانجل دومي اكيلاتيرال كوم ايون un angle 90 degrés et un angle 60 donc il reste pour LSM 30 degrés je vais d'ailleurs 30 OAS triangle demi équilatéral OAS triangle demi équilatéral comme il y a un angle 90 et angle 30 donc il reste pour AOS 60 degrés OAS est un triangle demi équilatéral Donc, comme ayant un angle 90 et 30 degrés, donc il reste pour AOS 30 degrés. Je vais aller AOL. AOL. هيدي 120 منين اجت اس او ال انجل بلا 180 موان 60 ها 60 دوغري مش 30 ها 60 ا او اس 60 لكن اس او ال 180 ا او ا او ال 180 موان ا او اس هيدي كلياتها 180 هيدي 60 شو بفضل هيدي 120 كيف بكتبها؟ لكن ال S O L هي S O A plus A O L إيجال 180 أنا مين بدي A O L إيجال 180 موان S O A إيجال 180 موان 60 égal 120 degrés. La carrière que vous conjuguez là, quelle est ton savoir? La hand, behind le perpendiculaire, quand même, OAM 90 égal O, OAM, OAS, maintenant la tangente, OAM, OAS.
S 90 degrés.